get ready to Gwadar Off-Road International Rally 2019. السلام علیکم سنگتاں، یک برے پدا تیار بیتا گوادر انٹرنیشنل آف روڈ ریلی 2019۔ بزاں کہ امبری انٹرنیشنل آف روڈ ریلی۔ چی واسطہ کہ اے ریلی توکا امبرا دبئی، یو اے ای، قطر، ایران، عراق و دگہ بازیں ملکانی انٹرنیشنل ڈرائیور ہم حصہ زیرگ انت۔ و اے ریلی تنی وہدی دو پوسٹر شنگ کنگ بیتا۔ پہلا پوسٹر اتکا بیتا کہ آئی توکا 13، 14 و 11، 12، 13 اکتوبر ڈیٹ داتا بیتگے۔ بلے انی نوکیں و کنفرم ڈیٹ داتگے کہ اے اکتوبر 25، 26 اور 27 اکتوبر ءَ بنت۔ و اگاں شما گوادر ءِ کش و کر ءِ مردم ئے، گڑا لازم اے ریلی ءِ چارگ ءَ بیائے۔ و اگاں باز انچیں ڈنی مردم ہستیں کہ ریلی ءَ چارت نہ کن، گڑا مئے چینل ءَ سبسکرائب بکن، ما آئی ءَ ہرچ سین ءَ پیش داریں آف روڈ ریلی ءِ گاں۔ گوادر آف روڈ ریلی ءِ سین چو اے وڑا انت۔ اے چکرا ریلی 500 کلومیٹر ءِ انت و گوستگیں چکرا 460 کلومیٹر ءَ، چوشکہ اے چکرا 40 کلومیٹر گیش انت و گاڑیانی واسطہ بھی کمو باز سخت انت۔ و تیار بہ بیت گوادر آف روڈ ریلی واسطہ 25، 26، 27 اکتوبر 2019۔ من امید کناں کہ شما درائیں مردم گوادر آف روڈ ریلی ءِ چارگ ءَ کائیت۔